ਮੈਂ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਤੁਹਾਡੇ ਦੀਨ ਨੂੰ ਮੁਕੰਮਲ ਕਰ ਦਿੱਤਾ ਏ ਔਰ ਤੁਹਾਡੇ ਤੇ ਆਪਣੀ ਨਿਮਤ ਪੂਰੀ ਕਰ ਦਿੱਤੀ ਏ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਪਸੰਦ ਫਰਮਾਇਆ ਮੁਅੱਜ਼ਜ਼ ਸਮੇਈਨ ਹਜ਼ਰਾਤ ਦੀਨ ਤਲਾਸ਼ ਕਰਨਾ ਹੋਏ ਉਹਦੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਕੁਰਾਨ ਔਰ ਹਦੀਸ ਪਾਕ ਜਿਹੜਾ ਮਸਲਾ ਕੁਰਾਨ ਔਰ ਹਦੀਸ ਪਾਕ ਚੋਂ ਵਜ਼ਾਹਤ ਨਾ ਮਿਲੇ ਫਿਰ ਅਸੀਂ ਰਜੂ ਕਰਾਂਗੇ ਖੁਲਫਾਏ ਰਾਸ਼ਿਦੀਨ ਦੇ ਕੌਲ ਅਮਲ ਵੱਲ ਸ਼ਰਤ ਇਹ ਹੈ ਖੁਲਫਾਏ ਰਾਸ਼ਿਦੀਨ ਦਾ ਕੌਲ ਅਮਲ ਜੋ ਸਹੀ ਹਦੀਸ ਦੇ ਕਿਤੇ ਖਿਲਾਫ ਨਾ ਆਏ ਕਿਉਂ ਇਹ ਵੀ ਹਦੀਸ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਫਰਮਾਇਆ ਅਲੈਕੁਮ ਬਿਸੁਨਨਤੀ ਵਸੁਨਨਤਿਲ ਖੁਲਫਾਇਰ ਰਾਸ਼ਿਦੀਨ ਅਲ ਮਖਦੀਸ਼ੀਨ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੀ ਤਾਲੀਮੋ ਤਰੀਕੇ ਤੇ ਅਮਲ ਕਰੋ ਤੇ ਮੇਰੇ ਖੁਲਫਾਏ ਰਾਸ਼ਿਦੀਨ ਦੇ ਤਾਲੀਮੋ ਤਰੀਕੇ ਤੇ ਅਮਲ ਕਰੋ ਹੁਣ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਤਰਤੀਬ ਦਿੱਤੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਸਲਾ ਮੇਰੀ ਸੁਨਨਤ ਚੋਂ ਹੱਲ ਕਰਨਾ ਅਗਰ ਜਿਹੜੇ ਮਸਲੇ ਦੀ ਵਜ਼ਾਹਤ ਹਦੀਸ ਪਾਕ ਚੋਂ ਸੁਨਨਤ ਰਸੂਲ ਚੋਂ ਨਾ ਮਿਲੇ ਖੁਲਫਾਏ ਰਾਸ਼ਿਦੀਨ ਤੋਂ ਦੀ ਵਜ਼ਾਹਤ ਲੈ ਲਓ ਸ਼ਰਤ ਵੇ ਕੇ ਮਸਲਾ ਸ਼ਰਤ ਵੇ ਖਲੀਫਾ ਰਾਸ਼ਦ ਦਾ ਕੌਲ ਤੇ ਅਮਲ ਸਹੀ ਹਦੀਸ ਦੇ ਖਿਲਾਫ ਨਾ ਕਿਤੇ ਆ ਜਾਏ ਇਹਦੀ ਮੈਂ ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਸਮਝਾਉਣਾ ਮਸਲਨ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਹਜੇ ਤਮਤੋ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਹੈ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਸੱਲ ਹੁਣ ਬਾਤਰਾ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖੱਤਾਬ ਨੇ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹਜੇ ਤਮਤੋ ਨਹੀਂ ਕਰਨਾ ਹੈ ਖਲੀਫਾ ਰਾਸ਼ਦ ਨੇ ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਦਾ ਕੌਲ ਸਹੀ ਹਦੀਸ ਦੇ ਖਿਲਾਫ ਆਇਆ ਸੱਕੇ ਬੇਟੇ ਨੇ ਉੱਠ ਕੇ ਮੁਖਾਲਫਤ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਹਾਂ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਦਾ ਫਤਵਾ ਜਿਹੜਾ ਕੌਲ ਤੇ ਅਮਲ ਸਹੀ ਹਦੀਸ ਦੇ ਖਿਲਾਫ ਨਾ ਆਏ ਉਹ ਖਲੀਫਾ ਰਾਸ਼ਦ ਦਾ ਕੌਲ ਤੇ ਅਮਲ ਵੀ ਦਲੀਲ ਬਣੇਗਾ ਖਲੀਫਾ ਰਾਸ਼ਦ ਤੋਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਜੀ ਜਿਹੜੀ ਬੀਬੀ ਦਾ ਸ਼ੌਹਰ ਗੁੰਮ ਹੋ ਜਾਏ ਕਿੰਨੀ ਦੇਰ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ 4 ਸਾਲ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ 4 ਸਾਲਾਂ ਤੱਕ ਉਹਦੀ ਖਬਰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਈ ਉਹਨੂੰ ਮੁਰਦਾ ਤਸੱਵਰ ਕਰਕੇ ਉਹਦੇ 4 ਮਹੀਨੇ 10 ਦਿਨ ਇੱਜ਼ਤ ਦੇ ਗੁਜ਼ਾਰੇ ਸ਼ੋਕ ਦੇ ਗੁਜ਼ਾਰੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਸੇ ਹੋਰ ਜਗ੍ਹਾ ਤੇ ਨਿਕਾਹ ਕਰ ਲਵੇ ਹੁਣ ਇਹ ਫਤਵਾ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਖਲੀਫਾ ਰਾਸ਼ਿਦ ਦਾ ਕਿਸੇ ਸਹੀ ਹਦੀਸ ਦੇ ਖਿਲਾਫ ਨਹੀਂ ਆਇਆ ਬਲਕਿ ਵਜ਼ਾਹਤ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਇਹ ਫਤਵਾ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਦਲੀਲ ਬਣ
بن گیا، یعنی دین لبان گے قرآن تے حدیث چوں، جڑے مسئلے دی ایتھوں ونڈ نہ نکلے، ایتھوں وضاحت نہ ملے، پھر خلفائے راشدین تو لے لواں گے، اگر ایتھوں بھی مسئلے دی وضاحت نہیں ملی ہے، پھر اسی اجماع امت دے والا جاواں گے۔ اجماع امت کی ہے، جڑے دور دے اندر کو مسئلہ پیدا ہوئے، اس وقت دے علماء حق انہاں دے وچوں کوئی ایک عالم دے جائز نہ جائز دا فتویٰ دے دے وے، بقیہ علماء حق او دے نال اپنی رائے ملا لین، موافق کر لین، خاموش رہن، یا او دی تائید تحریر تقریر کر دین، او بن جائے گا اجماع امت۔ نبی پاک علیہ السلام فرما دے نے علیکم بالجماع، فرما دے نے اجماع نو لازم پکڑ لو، اجماع امت بھی دلیل ہے۔ ہن میں پوچھنا ذرا توجہ کریا جے کہ چار چیزاں نے اج دے دن دے حوالے نال، پہلے نمبر تے آ گیا عید میلاد النبی، دوسرے نمبر تے آ گیا جلوس میلاد النبی، تیسرے نمبر تے آ گیا جشن عید میلاد النبی، چوتھے نمبر تے آ گیا محفل میلاد النبی۔ ہن چار چیزاں اساں پرکھنیاں نے دین چوں، جے تے ان چیزاں چوں قرآن چوں حدیث چوں خلفائے راشدین دے قول تے عمل چوں یا اجماع امت تو اگر یہ چیزاں مل جان، پھر یہ دین کوئی ادن اندر اختلاف نہیں، تے جے نہ ملن پھر کی فیصلہ ہوئے گا۔ ان خیر الحدیث کتاب اللہ و خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، و خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، و شر الامور محدثاتها و کل محدثة بدعة و کل بدعة ضلالة و کل ضلالة فی النار۔ یہ میں صحیح مسلم تے سنن نسائی دی عبارت ملا کے پڑھی ہے۔ نبی پاک علیہ السلام فرما دے نے ساریاں باتاں جو بہتر اللہ دی کلام ہے، سارے طریقیاں تو بہتر طریقہ میرے محمد کریم دا ہے، اور برا طریقہ ہوے جیڑا دین دے اندر نواں کم کیتا جائے، جیڑا دین میں نواں کم ہے او بدعت ہے، ہر بدعت گمراہی ہے، تے گمراہی دا ٹھکانہ جہنم ہے۔ ہن حدیث میرے پیغمبر دی پیش کر دیتی ہے، بہتر ہر بہتر تھی بہتر تیرا محمد والا، بہتر ہر بہتر تھی بہتر رام محمد والا، مندہ ہر مندے تھی مندہ بدعت والا چالا، بدعت او جو بعد نبی دے نوی بناوٹ آئی، ہر کم نو ہے بدعت ہر بدعت گمراہی، جس نے بدعت دا کم پھڑیا وچ گمراہی وڑیا، وچ گمراہی جو بھی وڑیا دوزخ اندر سڑیا۔ میرے ویر بھائی جڑے بھی مسلک نہ تیرا تعلق ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والا میرا تو بھائی ہے، اینے لکھاں روپیے میرے شیخ حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ اس کانفرنس دے بانی انہاں دے پسران شیخ عبدالباسی صاحب، قاری عبدالرحمان صاحب، انہاں دے رفقا ساتھی میاں محمد راشی صاحب، چودھری محمد منشا صاحب، یوتھ فورس دے
ਨੌਜਵਾਨ ਲੱਖਾਂ ਰੁਪਏ ਲਾਉਂਦੇ ਨੇ, ਕਈ ਮਹੀਨੇ ਮਿਹਨਤਾਂ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਮੇਰੇ ਆ ਦੋਸਤਾਂ, ਤੇਰੇ ਤੇ ਅਟੈਕ ਕਰਨਾ ਮਕਸੂਦ ਨਹੀਂ, ਤੇਰੇ ਤੇ ਹਮਲਾ ਕਰਨਾ ਮਕਸੂਦ ਨਹੀਂ। ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਤੇਰੀ ਇਸਲਾਹ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ। ਬਿਦਤਾਂ ਤੋਂ ਬਚ ਜਾ, ਬਿਦਤ ਅਮਲ ਕਰਨ ਦੇ ਨਾਲ ਜਾਂ ਬਿੱਤੀ ਦੀ ਤਸੀਮ ਕਰਨ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਦੀ ਬੜੀ ਵਈਦੀ। ਬਿੱਤੀ ਅਮਲ ਕਰੇਗਾ ਤੇ ਜਹੰਮ ਦਾ ਬਾਲਣ ਬਣ ਜਾਏਗਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਤੇ ਰੱਬ ਨੂੰ ਬੜੀ ਨਫ਼ਰਤ ਹੀ ਬਿੱਦਤ ਤੋਂ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹੁਣ ਸੁਣ, ਹੁਣ ਤਰਾਨੀ ਕਬੀਰ ਦੀ ਇੱਕ ਰਵਾਇਤ ਪੇਸ਼ ਕਰਾਂ। ਮਮਸ਼ਾ ਇਲਾ ਸਾਹਿਬੇ ਬਿਦਤਿਨ ਲੈਯੋ ਫੱਕੇ ਰਾਹੂ, ਲੈਯੋ ਫੱਕੇ ਰਾਹੂ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਿਸੇ ਬਿੱਤੀ ਦੇ ਕੋਲ ਜਾਂਦਾ ਹੈ ਤਾਂ ਕਿ ਉਹਦੀ ਤਜ਼ੀਮ ਕਰੇ, ਇਹਤਰਾਮ ਕਰੇ, ਅਦਬ ਕਰੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਜਾਂਦਾ ਹੈ ਫਕਤ ਆਨਾ ਅਲਾ ਹੱਦ ਮਿਲ ਇਸਲਾਮ। ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉਸ ਬੰਦੇ ਨੇ ਦੀਨ ਨੂੰ ਢਾਣ ਵਿੱਚ ਬਿਦਤੀ ਦੀ ਮਦਦ ਕੀਤੀ ਹੈ। ਉਹ ਭਾਈ, ਬਿੱਦਤ ਕਰਨਾ ਤੇ ਬੜੀ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਬਿੱਤੀ ਬੰਦੇ ਦੀ ਤੇ ਤਜ਼ੀਮ ਵੀ ਰੱਬ ਨੂੰ ਗਵਾਰਾ ਨਹੀਂ। ਯਾਰ ਬਿੱਦਤ ਕੋ ਮਾਮੂਲੀ ਜਾ ਗੁਨਾ, ਜਿਹੜਾ ਬਿੱਦਤ ਕਰਦਾ ਦੀਨ ਵੇ ਨਵਾਂ ਕੰਮ ਕਰਦਾ, ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਨੂੰ ਢਾਂਦਾ ਗਿਰਾਉਂਦਾ, ਉਹ ਤੇ ਦੀਨ ਦਾ ਬੜਾ ਵੱਡਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ। ਹੁਣ ਤੂੰ ਅਜੇ ਫੈਸਲਾ ਦੇ ਕੇ ਜਾਣਾ ਹੈ ਕਿ ਚਾਰ ਚੀਜ਼ਾਂ ਮੈਂ ਲਹਿਦਾ ਲਹਿਦਾ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ। ਜੇ ਸ਼ਰੀਅਤ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਸਭ ਤੋਂ ਅੱਗੇ ਖੋਤੀ ਰੜੀ ਮੈਂ ਲਾਵਾਂਗਾ। ਜੇ ਢੱਗਾ ਰੜੀ ਕਵੇਗਾ ਤਾਂ ਲੈ ਆਵਾਂਗਾ, ਟਰੈਲੀ ਟਰੈਕਟਰ ਕਹੇਗਾ ਤਾਂ ਲੈ ਆਵਾਂਗਾ, ਤੇ ਜੇ ਸ਼ਰੀਅਤ ਨਹੀਂ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਕਵਾਂਗਾ ਬਿਦਾਤ ਤੋਂ ਰੁਕ ਜਾ, ਭਲਿਆ ਤੇਰਾ ਭਲਾ ਕਰਨ ਡਿਆ ਸੀ, ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ, ਅਹਲੇ ਹਦੀਸ ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ। ਸੁਣ ਜ਼ਰਾ, ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਦੀਨ ਵੇ ਨਵਾਂ ਕੰਮ ਕਰਨਾ ਬਿਦਤ ਹੈ, ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਹਿਦਾਇਤ ਦੇਵੇ। ਕਈ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬਾਨ ਨੂੰ ਮੈਂ ਨਾਮ ਬੜੇ ਇਹਤਰਾਮ ਨਾਲ ਲਵਾਂਗਾ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬਾਨ ਨੂੰ ਅੱਲਾ ਹਿਦਾਇਤ ਦਾ ਫਰਮਾਏ, ਉਹ ਲੋਕਾਂ ਨੂੰ ਫਿਸਲਾਉਣ ਵਾਸਤੇ ਹੱਕ ਦੋ। ਕਈ ਤਵੀਲਾਂ ਪੇ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਜੀ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਨਵਾਂ ਕੰਮ ਕਰਦੇ, ਆ ਸਪੀਕਰ ਵੇ ਨਬੀ ਪਾਕ ਤਕਰੀਰ ਕੀਤੀ ਹੈ, ਇਹ ਨਹੀਂ ਨਵਾਂ, ਤੁਸੀਂ ਕਾਰਾਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਆਉਂਦੇ ਹੋ, ਨਬੀ ਪਾਕ ਕਾਰਾਂ ਤੇ ਬੈਠੇ ਨੇ। ਲੋ ਸੁਣਨਾ ਜ਼ਰਾ, ਚੌਦਵਾਂ ਪਾਰਾ ਸੂਰਤ ਨਹਲ, ਫਰਮਾਇਆ ਵਲ ਖੈਲਾ ਵਲ ਬੇਗਾਲਾ ਵਲ ਹਮੀਰਾ ਲੈ ਤਰ ਕਬੂ ਹਾ ਵਜ਼ੀਨ ਤਨ ਵਯਖ ਲੋਕ ਮਾਲਾ ਤਾਲਮੂ। ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਘੋੜੇ ਤੇ ਖੱਚਰ ਤੇ ਗਦੇ ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਡੀ ਸਵਾਰੀ ਵਾਸਤੇ ਪੈਦਾ ਕੀਤੇ ਨੇ, ਨਾਲੇ ਤੁਹਾਡੀ ਜ਼ੀਨਤ ਨੇ, ਤੁਹਾਡੀ ਇੱਜ਼ਤ ਨੇ। ਔਰ ਅੱਲਾ ਕਈ ਸਵਾਰੀਆਂ ਪੈਦਾ ਕਰੇਗਾ ਜਿਹੜੀਆਂ ਤੁਸੀਂ ਜਾਣਦੇ ਨਹੀਂ। ਇਹ ਐਤ ਮੇਰੇ ਨਬੀ ਤੇ ਸਿਹਾਬਾਂ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਨਾਜ਼ਿਲ ਹੋਈ। ਸਿਹਾਬਾਂ ਸਾਈਕਲ ਨੂੰ ਜਾਣਦੇ ਨਹੀਂ, ਮੋਟਰਸਾਈਕਲ ਨੂੰ ਜਾਣਦੇ ਨਹੀਂ, ਕਾਰ ਬੱਸ ਟਰੱਕ ਜਹਾਜ਼ ਵਗੈਰਾ ਟ੍ਰੇਨ ਨੂੰ ਜਾਣਦੇ ਨਹੀਂ, ਇਹ ਸਾਰੀਆਂ ਨਵੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਨੇ। ਇਹਨਾਂ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਿਹਾਬਾਂ ਨੇ ਸਵਾਰੀ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਮੌਲਵੀ ਸਾਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਨਵੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਤੇ ਬਹਿਣਾ ਵੀ ਬਿਦਤ ਹੈ। ਅੱਲਾ ਕੀ ਕਰਨਾ ਜਿਹੜੀਆਂ ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਕਿ ਨਵੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਆਣਗੀਆਂ, ਕੀ ਕਰਨਾ? ਫਰਮਾਇਆ ਲੈ ਤਰ ਕਬੂ ਹਾ, ਉਹਦੇ ਤੇ ਸਵਾਰੀ ਕਰਿਆ ਜੇ, ਉਹਦੇ ਤੇ ਸਵਾਰੀ ਕਰਿਆ ਜੇ, ਰੱਬ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਰਿਹਾ, ਉਹਦੇ ਤੇ ਸਵਾਰੀ ਕਰਿਆ ਜੇ, ਉਹਨਾਂ ਤੇ ਸਵਾਰ ਹੋਇਆ ਜੇ। ਹੁਣ ਬਾਤ ਤੇ ਗੌਰ ਕਰ, ਸਵਾਰੀ ਨਵੀਂ ਆਏ ਉਹਦਾ ਇਸਤੇਮਾਲ ਜਾਇਜ਼ ਹੈ। ਕਿਉਂ? ਸਵਾਰੀ ਦੀਨ ਦੇ ਵਿੱਚ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਦੀਨ ਦੇ ਵਿੱਚ ਨਹੀਂ, ਇਹ ਤੇ ਦੁਨੀਆ ਦੀ ਸਹੂਲਤ ਤੇ ਦੁਨੀਆ ਦੀ ਨਵੀਂ ਚੀਜ਼ ਹੈ। ਬਿੱਦਤ ਉਹ ਵੇ ਜਿਹੜੀ ਦੀਨ ਦੇ ਵਿੱਚ ਨਵਾਂ ਕੰਮ ਹੋਏ, ਜਿਹੜਾ ਦੀਨ ਵਾਸਤੇ ਕੋਈ ਨਵਾਂ ਕੰਮ ਹੈ ਬਿੱਦਤ ਨਹੀਂ। ਜਿਵੇਂ ਸਵਾਰੀ ਦੀਨ ਦੇ ਵਿੱਚ ਨਹੀਂ, ਦੀਨ ਦੇ ਵਾਸਤੇ ਵੇ ਨਵੀਂ ਨਵੀਂ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ। ਸਪੀਕਰ ਦੀਨ ਦੇ ਵਿੱਚ ਨਹੀਂ, ਦੀਨ ਵਾਸਤੇ ਵੇ, ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਮੋਬਾਈਲ ਦੀਨ ਵਿੱਚ ਨਹੀਂ, ਦੀਨ ਦੇ ਵਾਸਤੇ ਵੇ। ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਸਹੂਲਤਾਂ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ। ਲੋਕਾਂ ਨੂੰ ਭੁਲੇਖਾ ਨਾ ਪਾਇਆ ਕਰ, ਫਿਰ ਇੱਕ ਹੋਰ ਭੁਲੇਖਾ ਪਾ ਦਿੱਤਾ। ਲਓ ਜੀ ਗੱਲ ਵੇ, ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਮੰਨਦੇ ਹਾਂ ਜਿਵੇਂ ਮੁਫਤੀ ਅਹਿਮਦ ਯਾਰ ਖਾਨ ਨਈਮੀ ਨੇ ਜਾਲ ਹੱਕ ਦੇ ਅੰਦਰ ਦੋ ਤਿੰਨ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੁਖਤਲਿਫ ਫਰਮਾਨ ਨਾਲ ਨਕਲ ਕਰ ਦਿੱਤਾ ਕਿ ਹਾਂ ਇਹ ਅਸੀਂ ਵੀ ਮੰਨਦੇ ਹਾਂ ਕਿ ਜਸ਼ਨ ਮੇਲਾ ਜਿਹੜਾ
ਇਹ ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਨਵਾਂ ਕੰਮ ਹੈ, ਬਿਦਤ ਅਸੀਂ ਮੰਨਦੇ ਹਾਂ ਬਿਦਤ, ਲੇਕਿਨ ਹੈ ਬਿਦਤ ਹਸਨ ਹੈ। ਉਹ ਭਾਈ ਯਾਦ ਨਾ ਗੱਲ ਤੇ ਗੌਰ ਕਰ, ਕਿਉਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਗੁੰਮਰਾਹ ਕਰ ਰਹੇ ਹੈ? ਹਦੀਸ ਪਾਕ ਕੀ ਕਹਿੰਦੀ ਹੈ, ਕੁੱਲੋ ਬਿਦਾ ਤਿੰਨ ਸਲਾਲਾ, ਕੁੱਲੋ ਬਿਦਾ ਤਿੰਨ ਸਲਾਲਾ, ਹਰ ਬਿਦਤ ਗੁੰਮਰਾਹੀ ਹੈ। ਅਲ ਮਦਖਲ ਇਲ ਸੋਨਾ ਨਿਲ ਕੁਬਰਾ ਇਲ ਲਿਲ ਬਹਕੀਸ਼, ਉਹਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਇਸ ਹਦੀਸ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਅੰਦਰ ਫਤਵਾ ਦਿੰਦੇ ਨੇ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕੁੱਲੋ ਬਿਦਾ ਤਿੰਨ ਸਲਾਲਾ ਵਲਉ ਰਆ ਹੰਨਾ ਸੋ ਹਸਨ, ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਿਦਤ ਕੋਈ ਵੀ ਹੈ, ਹਰ ਬਿਦਤ ਗੁੰਮਰਾਹੀ ਹੈ। ਅਗਰਚੇ ਲੋਕੀ ਨੂੰ ਹਸਨਾ ਕਹਿਣ, ਲੋਕਾਂ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਹਸਨਾ ਨਹੀਂ ਬਣੇਗੀ, ਜਿਹੜੀ ਬਿਦਤ ਹੈ ਜੋ ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਨਵਾਂ ਕੰਮ ਹੈ, ਬਿਦਤ ਹੈ ਜੋ ਬਿਦਤ ਹੈ ਗੁੰਮਰਾਹੀ ਹੈ, ਲੋਕਾਂ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਹਸਨਾ ਨਹੀਂ ਬਣੇਗੀ। ਮੈਂ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਫਤਵਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ, ਸਿਹਾਬੀ ਦਾ ਫਤਵਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ, ਹੁਣ ਮੈਂ ਤੈਨੂੰ ਐਲਾਨ ਕਰਨਾ, ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਮੌਲਵੀਆਂ ਕੋਲ ਜਾ, ਪੂਰੀ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਵਿੱਚੋਂ ਬਿਦਤ ਤੇ ਹਸਨਾ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਲਿਆ ਕੇ ਵਖਾ, ਸ਼ਰੀਅਤ ਚੋਂ ਤੇਰੇ ਮੌਲਵੀਆਂ ਚੋਂ ਨਹੀਂ, ਨੇਮਲ ਬਿਦਾ ਨਾ ਕਵੀ ਉੱਥੇ ਵੀ ਬਾਸ ਕਰ ਲਾਂਗੇ, ਬਿਦਤ ਤੇ ਹਸਨਾ ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਇਸਤਲਾਹ ਹੈ ਇਹ ਲਿਆ ਸ਼ਰੀਅਤ ਚੋਂ। ਪਿਆਰਿਆ ਦੀਨ ਉਹ ਵੇ ਜਿਹੜੀਆਂ ਮੰਜ਼ਿਲਾਂ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤੀਆਂ ਜੋ ਉਹਦੇ ਚੋਂ ਮਿਲੇ, ਜਿਹੜਾ ਉੱਥੋਂ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਉਹ ਦੀਨ ਨਹੀਂ। ਉਹਦੇ ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਨਵਾਂ ਕੰਮ ਹੈ ਬਿਦਤ ਹੈ। ਹਜ਼ਰਾਂ ਤਵੱਜੋ ਕਰਦੇ ਡਾਇਆ ਜੇ, ਅਸਾਂ ਹੁਣ ਚੋਂ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਦੀਨ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਦੇ ਅੰਦਰ ਪਰਖਣਾ ਹੈ। ਪਹਿਲੇ ਨੰਬਰ 'ਤੇ ਆ ਗਈ ਈਦ ਮਿਲਾਦ। ਕਿਆ ਈਦ ਲਫ਼ਜ਼ ਜਿਹੜਾ ਨਬੀ ਪਾਕ ਤੋਂ ਸਾਬਤ, ਯਾਨੀ ਈਦ ਮਿਲਾਦ ਨਬੀ ਪਾਕ ਤੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ, ਸਿਹਾਬਾ ਤੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ, ਤਬੇਈਨ ਤੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ, ਤਬਾ ਤਬੇਈਨ ਤੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ, ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ। ਅਬਦੁਲ ਹਕੀਮ ਸ਼ਰਫ ਕਾਦਰੀ ਨੇ ਇਸੇ ਵਾਸਤੇ ਅਜ਼ਮਤੋਂ ਕੇ ਪਾਸਬਾਨ ਅੰਦਰ ਲਿਖ ਦਿੱਤਾ ਹੈ, ਇਹ ਤੇ ਜ਼ਿਆਉਲ ਹੱਕ ਦੇ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਈਦ ਮਿਲਾਦੁਨ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਤਵੱਕਲੀ ਦੀਆਂ ਕੋਸ਼ਾਂ ਦੇ ਨਾਲ ਆਇਆ ਹੈ। ਰਨੂਰ ਬਖਸ਼ ਤਵੱਕਲੀ ਦੀ ਕੋਸ਼ਾਂ ਦੇ ਨਾਲ ਇਹ ਨਾਮ ਅਸਾਂ ਗੌਰਮੈਂਟ ਦੇ ਵੱਲੋਂ ਮਨਜ਼ੂਰ ਕਰਵਾਇਆ ਹੈ। ਉਹ ਭਾਈ ਜਿਹੜਾ ਜ਼ਿਆਉਲ ਹੱਕ ਦੇ ਦੌਰ ਦੇ ਨਾਮ ਆਇਆ, ਸ਼ਰੀਅਤ ਨਹੀਂ, ਸ਼ਰੀਅਤ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਅਰਜ਼ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਕਿ ਦਾਬ ਸੁਨਨਤ ਚੋਂ ਸਾਬਤ ਹੋਏ। ਹੁਣ ਈਦ ਇਹ ਬਣਾਈ ਹੈ 15ਵੀਂ ਸਦੀ ਦੀ, ਤੇ ਮੈਂ ਹੁਣ ਗੱਲ ਕਰਾਂ ਪਹਿਲੀ ਸਦੀ ਦੀ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮਦੀਨੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਨੇ, ਸੁਨ ਨਬੀ ਦਾਬੂ ਸੁਣਿਆ ਜੇ, ਸੁਨ ਨਬੀ ਦਾਬੂ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮਦੀਨੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ। ਉੱਥੇ ਅਨਸਾਰ ਸਿਹਾਬਾ, ਚੂੰਕਿ ਮੇਰੇ ਆਕਾ ਤੋਂ ਪਹਿਲੇ ਲੋਕੀ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕਰ ਚੁੱਕੇ ਸਨ, ਸਿਹਾਬਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨੇ, ਇਹ ਦੋ ਦਿਨ ਮਨਾਇਆ ਕਰਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਵੇਖੇ ਲਿਆ ਕਰਦੇ ਨੇ। ਨਬੀ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨੇ ਪੁੱਛਿਆ ਇਹ ਦਿਨ ਕੈਸੇ ਨੇ? ਹਜ਼ਰਤ ਜੀ ਸਾਡੇ ਸਲਾਨਾ ਤਿਉਹਾਰ ਨੇ। ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸੁਣੋ, ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਡੇ ਇਹਨਾਂ ਦੋ ਦਿਨਾਂ ਨੂੰ ਬਦਲ ਕੇ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਦਿਨ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ। ਹੁਣ ਗੱਲ ਤੇ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ, ਸਮਝਣ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ। ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਡੇ ਦੋ ਦਿਨ ਬਦਲ ਕੇ ਇਹਨੂੰ ਬਿਹਤਰ ਦੋ ਦਿਨ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ, ਈਦ ਉਲ ਅਜ਼ਹਾ ਤੇ ਈਦ ਉਲ ਫਿਤਰ, ਇਹ ਅੱਲਾ ਨੇ ਦਿਨ ਦਿੱਤੇ ਨੇ। ਹੁਣ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ, ਸਿਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਦੋ ਈਦਾਂ ਬਣਾਈਆਂ, ਜੋ ਦੋ ਸਲਾਨਾ ਤਿਉਹਾਰ ਬਣਾਏ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ, ਮਿਟਾ ਦਿੱਤੇ ਸਿਹਾਬਾ ਦੇ ਆਪਣੇ ਬਣਾਏ ਸਲਾਨਾ ਤਿਉਹਾਰ, ਮਿਟਾ ਦਿੱਤੇ ਅੱਲਾ ਦੇ ਦੱਸੇ ਦੋ ਤਿਉਹਾਰ ਮਨਾ ਦਿੱਤੇ, ਈਦ ਉਲ ਫਿਤਰ ਹੈ, ਈਦ ਉਲ ਅਜ਼ਹਾ ਹੈ। ਜਦੋਂ ਸਿਹਾਬਾ ਦੇ ਬਣਾਏ ਦਿਨ ਸਲਾਨਾ ਮਿਟਾ ਦਿੱਤੇ, 13 ਸਲਾਨਾ ਤਿਉਹਾਰ ਸ਼ਰੀਅਤ ਵਿੱਚ ਚੱਲ ਸਕਦਾ? ਅੱਲਾਹ ਜ਼ਿੰਦਾ। ਉਹ ਮੇਰੇ ਭਾਈ ਸੋਚ ਤੇ ਸਹੀ ਸੋਚ, ਕਿਆ ਤੇਰੇ ਉਲਮਾ ਤੇਰੇ ਮਸ਼ਾਇਖ ਸਿਹਾਬਾ ਨੂੰ ਉੱਚੀ ਸ਼ਾਨ ਵਾਲੇ? ਸਲਾਨਾ ਤਿਉਹਾਰ
ایک طرح بند کریا جائے۔ لو باطرا توجہ فرما دے رایا جائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سالانہ تہوار دس دیتے نے، عید الاضحیٰ تے عید الفطر، ایدے منان دا طریقہ بھی سمجھا دیتا ہے۔ پھر میرے پیغمبر نے جمعہ دے دن نو عید دا دن کیا، اے نبی پاک نے کیا عام لوکاں نے نہیں کیا، ایدے منان دا طریقہ بھی دسیا ہے۔ اگر عید میلاد النبی شریعت ہے، اگر اے شریعت نے اس طرح کرے نو شریعت جو ثابت کرتے، منان دا طریقہ بھی شریعت جو ثابت کر۔ آ جا کے پڑھنا کی ہے سورت یونس دی آیت، کل بے فضل اللہ و بے رحمت ہی فبذلک فلیفرحوا ہو با خیر مما یجمعون۔ سونے انہاں نو کہہ دیو اللہ دے فضل تے دی رحمت، انہاں نو انہاں چاہیدا خوشی منان، تو منا کیتا خوشی منان، خوشی منان۔ اے مومناں نو چاہیدا جدو رحمت ملے تے خوشی منان۔ لو جی نبی پاک اللہ دی رحمت نے، ایدی خوشی مناؤ۔ اے اللہ تو ڈر جا، قرآن دی تحریف مانوی نہ کر، یہودیاں تے لعنت برسی، انہاں اللہ دی کلام دی تحریف لفظی کیتی، تو تحریف مانوی کر رہے ہیں، شریعت مانا کو اور بیان کر دیئے، تو اور کر میں لفظ غور کر، جے تو کچی پکی روٹی تو باہر نکلے ہیں، اگر پڑھے ہیں تے لفظ دیکھ، لفظ کیے فل یا فراہو، ایتے امر دا سی گئے فارے ہا یا فراہو باپ دے بیچو، ایتے بابی لازم دے تو من کرنے ہیں متدی دا، اور باپ لازم دا منع کرے متعدی دا۔ شرم تے حیا کر، قرآن دی تحریف مان بھی کر رہے ہیں، جاہل ہے پتہ پتہ شاہی کوئی نہیں۔ ماشاءاللہ شیخ نے صحیح کیا ہے، لازم متعدی مویا جا انہوں کی پتہ لازم متعدی کی ہے، اور باب لازم دا مانا متعدی دا، اور تینوں قرآن تے بھی یقین ہے اللہ نے غلط کہا قرآن کا لیا ہے، قرآن تے بھی ہم نہ مانا بدل دیتا۔ فالیا فراہو اے دا مانا اے نہیں خوشی مناؤ، اے دا مانا ہے جدو اللہ اپنا فضل تے رحمت دے رہو تے راضی رہو، تے میرا نبی اللہ دی رحمت ہے، اسی اپنے اپنے نبی دی ذات تے بھی راضی ہاں، پیغمبر دی بات تے بھی راضی ہاں، جڑے طریقے نا نبی نماز پڑھے او طریقہ رحمت ہے، سو طریقے تے بھی راضی ہاں۔ کر رہے سا عید دی، چلو شاٹ شاٹ کر دا کے چل دوجی گل آ گئی، جلوس دی، جلوس میلاد النبی، تے جلوس میں کی ہوندا ہے، چپ چاپ ہوندا ہے نا جلوس، کیوں بھائی جلوس چپ چاپ سی نا اج کہ شور سی، شور شور ٹول ٹمکا، ٹھیک گل ہے۔ ہن جلوس تو کڑیا جلوس، ایتھے ریڑیاں بھی لیندیاں، ریڑے تے ٹرالیاں لیندیاں نے، کسے تے ڈک لگا قوالی لگی ہے، کسے تے ساز والیاں ناتاں نے، کسے تے بھنگڑا تے کسے تے لڈیاں نے، شور شرابا پی رہے ہیں، تے کدے عشق اندر جی نبی پاک دے عشق اندر، نبی دی محبت اندر اے جلوس کڈیا جا رہے۔ آہا بڑا ویکھیے ساڈے نبی پاک شور نو پسند کردے نے۔ لے ہن میں صحیح بخاری چوں پڑھ لگا، جناب عبداللہ بن عمر بن ناس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بیان سنیا جے، آپ فرماندے نے کہ نبی پاک دیاں صفتاں قرآن جڑیاں تورات دے وچ آئیاں نے، انہاں چوں کئی صفتاں قرآن دے وچ وی آئیاں نے۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ جناب عبداللہ بن عمر فرماندے نے اے صفتاں میرے نبی دیاں تورات دے اندر وی نے، اور اس تو اگے وی، انتا عبدی و رسولی، سونے تو میرا بندہ تے میرا رسول ہے، و سمئی تو کل متوکلا، سونے میں تیرا نام متوکل رکھے ہے، سونے جدوں کو بندہ تیرے نال زیادتی کرے گا تو او دا بدلہ معافی دے دے گا، تو سخت دل نہیں، تو سخت مزاج نہیں۔ اگلی گل سن،
والی ولا سخابر فل اسواک. عبداللہ بن عمر فرماندے نے میرے پیغمبر دی صفت جڑی تورات وچ آئی میں بخاری چو پڑھ رہا ہوں او صفت کی ہے میرے پیغمبر بازاراں دے اندر شور پان والے نہیں ہون گے. والا سخا بن فل اسواک سوک دی جمع سواک. میرے پیغمبر بداراں نے شور نہیں پاندے ہون گے. میرے پیغمبر تے شور نو پسند کر دے ہی نہیں تو تے شور پن. او چل تیرے مولویاں پیران دی کیڑی گل پرا میں تینوں گل دسن لگا جڑے امت دے وچوں اعلی تے افضل شخصیات نے کیڑے جناب ابوبکر تے جناب عمر رضی اللہ عنہما. صحیح بخاری پڑھ کے ویکھ میرے پیغمبر کو تشریف میرے پیغمبر دی خدمت اندر حاضر نے ایک وفد آ گیا. آقا سونیا ساڈا کو امیر مقرر کر دیو. حضرت ابو بکر عرض کر دینا حضور فلانے بندے نو امیر بنا دیو. حضرت عمر کہندے نہیں جی نہیں فلانا بندہ اچھا رہے گا اینو امیر بنا دیو. خیر ابو بکر بھی اچھی بولن لگ پے. حضرت عمر دی ویسے ہی آواز بڑی بلند سی وہ بھی اچھی بولن لگ پے. اور بول دیاں اور آوازاں اچھیاں ہویاں نے شور پہ گیا. میرے پیغمبر شور نو پسند نہیں کیتا. میرے پیغمبر تے چپ نے لیکن اللہ اسمان تو بولے نے یا ایوہ اللذین آمنو لا ترفعو اصواتکم فوق صوت النبی. ایمان والے لوگ کو میرے پیغمبر کول بہ کے اونچیاں آوازاں نہیں جے کڈنیاں. اے ابو بکر تے عمر ایڈیاں عظیم شختی شخصیات نے امت دے وچوں اعلی شیخین نے ہن انہاں دے کولوں اونچی آواز نکلی شور پہ گیا. میرے اللہ نے پسند نہ کیتا میرے پیغمبر نے پسند نہ کیتا ابو بکر تے عمر دا شور میرا نبی پسند نہ کرے. تیرا گلیاں دے اندر ہانگڑے مارنا لٹیاں پانا سات بجانا قوالی کرنا بھنگڑے پانا گھنگرو بجانا جڑا ٹل کھڑکانا ایمانداری نہ دس تیرا شور میرا نبی تے رب کیویں پسند کرے گا. اللہ اکبر زندہ باد. توجہ بھائی توجہ میرے بل اور تھی جا وا اجتماع سا لو تو تاری واضح کی بلند ہو جائے. اللہ اکبر تو دوبارے اتنے میری نہ آئی. اللہ اکبر ذرا بات توجہ کر دے نا جے عرض کیتا میرے دوستاں تے ویراں ایک سینڈ تے کہنا کہ نبی پاک ایتھے ہی نے میرے جلوس وچ آئے نے میری محفل وچ آئے نے. دوجے پاسے نبی پاک دے کول اچھی اچھی شور پیا پانا ہے. نبی پاک دے کول اچھی شور پانا تے بے ادبی ہے. اوئے کملیا بے ادبی کر کے اپنے عمر ضائع نہ کر لوی. اوئے شور نہ پا. میرے پیغمبر نو شور پسند نہیں میرے پیغمبر نو شور پسند نہیں. ہن کہے گا تسی نہیں پاندے جدو علامہ صاحب شہید ہوئے سن تسا نہیں جلوس کڈے. اوئے او تے جلوس سن احتجاجی مطالبہ منان واسطے کہ قاتل پھڑو جویں سیدہ عائشہ نے جلوس سیدہ عائشہ نے جا کے کچھ ساتھیاں دے حضرت علی اگے مطالبہ کیتا او بھی کٹھے ہو کے گئے جلوس بن گیا. اساں تے مطالبہ کرنا سی تے تو اے جلوس وچ کیڑا احتجاج کرن دے ہے. پنجابی میں جلوس کا مانا کی ہوں اس نام فلانے کا کی حال یار وہ پنڈ گیا انہیں پنڈ والے تو جلوس ہی کٹ چڑیا. پنجابی کا جلوس فلانے کا میں نے بیستری ہے تو کہڑے مانے نبی پاک کا جلوس کٹنا پہ مجھے مانا دس لگوی مانا بہن ہے تو بھنگڑے بان رہے ہیں. اللہ اکبر اللہ یہ کرنٹ لگا اللہ اکبر اللہ اکبر. واقعی کرنٹ والا صاحب ہی ہے نا لو بات را توجہ فرما دے ڈایا جے. اچھا ایک اور گل ہے جدو جلوس نکلتا اج جلوس نکلیا ہی نا سڑکاں تے بھائی توجہ ہے میرے وال جلوس نکلیا سی تے میرا خیال ہے رستہ تے کھلا ہوندا کولو لنگنا چاہو تے لنگ سکدے ہو گڈی بھی نگاہ سکدے ہو رستہ کھلا ہی سی نا. لے کیا بات ہے بھائی جلوس نکلیا سی سڑکاں سڑکاں کھلیاں سن بند تے نہیں سی رستہ بند سی نا اور جلوس نے راہ بند کیتے نے کہ نہیں. لو ہن میں سنن نبی داؤد کتاب الجہاد چوک لگا حدیث پیش کرنا
راوی حضرت معاذ بن انس الجوہری رضی اللہ تعالی عنہ شیخ نے میرے خود ہی کیا انہوں نے کہا کل باقی گلہ چھڑو آج آج تو عید و سنت بیان کرو محمد نواز چیما شرک و بدت دا کردہ کیما انشاءاللہ آوے کیا دے لگا جو انہوں کیما آڑا بیتی جلوس ہے دا ایسے حدیث نے کیما کر دینا لو اللہ اکبر اللہ اکبر شرک و بدت مردہ با مردہ با شرک و بدت مردہ با زندہ باد زندہ باد علماء اہل حدیث لو بات نہ توجہ کرے آجے حضرت معاذ بن انس فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے نال کے غزوے تے جا رہے ہاں رستے دی اندر نہ غزوے تے جا رہے ہاں صحابہ اپنی جانا تلی تے رکھ کے لڑائی لڑن جا رہے نے اللہ دے واسطے دین دے واسطے ایتھے رکھیا جو آسمان صاف ہوئی سی دین دے واسطے لڑائی لڑن کرن جا رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہن جا رہے نے تے رستے دے اتے اوہی جڑی سڑک رستہ ہے اوہدے تے خیمے لانے نے تنگ تنگ خیم ایتھے نال خیمہ نال خیمہ نال خیمہ تے رستہ بند ہو گیا سجیو کبھی لنگن دا راہ نہ رہا سیڈا تے فصلانے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھے آپ فرما دے نے من سیہ کا منزل جیڑا بندہ منزل نو تنگ کر دیندہ ہے او کاتا طریقن یا رستے نو بند کر دیندہ ہے فلا جہاد لگو اس بندے دا کوئی جہاد نہیں اور میرے پیغمبر اور آپ ہی غور کر لے نفوس قدسیہ دی جماعت صحابہ اکرام جنہاں نو اللہ نے دنیا تے جنت دے ٹکڑ دیتے اپنی رضا دا اعلان کیتا پیغمبر دے صحابہ اللہ دے رستے وے جا رہے نے جان تری تے وے اللہ دی راہ وے قربان کرن واسطے جا رہے نے جان تری تے وے انی وڈی عظیم اللہ دے دین دی خدمت واسطے جا رہے نے لیکن رستہ غلطی نہ بند ہو گیا میرے نبی نے فتوہ لا دیتا جڑا رستہ بند کرے او دا جہاد قبول نہیں تو جڑا 12 ربیع الاول نو تو 9 ربیع الاول نو تو 8 نو تو 10 11 نو اگے پیچھے جلوس کڈے رستہ بند کرے سڑکاں بند کرے گلیاں بند کرے بازار بند کرے ایمانداری نہ دس او دا جہاد قبول نہیں تیرا عمل قبول ہو سکدا خلاف ورزی کر رہے ہیں عمل بھی بتی تے کم بھی غلط رستہ بند کرنا کم بھی غلط میرے پیغمبر دا فتوی جے آدمی قبول نہیں تے تیری بدعت کیویں قبول ہوئے گی میرے دوستا چلنا کدھر کدھر چلے گا میں تینو ہر پاسوں گھیر گھیر مارا گا جو جو طویلا کرے گا گھیر گھیر مارا گا اور بات ترا توجہ کرتا جائے حدیث تو بھٹ کے کدھے جائے گا گل کر رہے ہیں گل میں جلوس دی بات کر رہا جلوس دی بات کر رہا ہوں میں سنن ابن سنن ابی داؤد کتاب الجنائز اور مسند احمد چک حدیث پڑھ لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں لا تو تبا الجناز و تو جنازہ تو بے سوت والا نار آپ فرما دینے جنازے نہ اچھی آواز بھی نہیں کڑنی دے جنازے نہ آگ لے کے بھی نہیں جانا یعنی ہوتے کہ یہ کٹھے لو کی جا رہے نے کہ تے جلوس دی مشابت نہ ہو جے جلوس میں آگ لے کے نہ جایا جے میرے پیغمبر ہو تو منع کر رہے نے کہ جنازے نہ آگ لے کے نہ جانا جلوس نہ آگ لے کے نہ جانا اور تو ربیع الاول مینہ آوے مشعل برادر جلوس کڑھائیں میرے پیغمبر نے منع کیوں کیتا مجوسی لوگی آگ دی ترہ ترہ پوجا کریا کر دے تعظیم دے تورتے پوجا دے تورتے گران دے اندر جلان دے گلیاں وے جلان دے اپنے تہواراں تے جلان دے تاکہ آگ دی پوجا ہوئے آگ دی تعظیم ہوئے میرے پیغمبر آگ دی تعظیم تو روکن آئے مجوسیت تو ٹوکن آئے تو مشعل برادر جلوس کڑھائیں ہاتھ اندر تو جناب مشعلہ پھڑا دیں ہاتھ اندر تو لیٹاں پھڑائیں تے جلوس کرائیں پیغمبر دی عقیدت اندر جیدے تو میرے نبی نے روکیا اور کم کر رہے ہیں اے پیغمبر نہ محبت نہیں بغاوت ہے مشعل برادر جلوس مشعل بردار جلوس عقیدت نہیں پیغمبر نہ بغاوت ہے
جلوس دی گل کر رہے ہو جلوس دی ہائے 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 میرے ہاں وہ جی لائٹاں سی ایویں نہیں لاندے یہ تو ثابت نے کتھوں ثابت نے جلال الدین سیوطی صاحب نے خصیصہ کبریٰ چ لکھیا ہے سیوطی صاحب بھی سیوطی صاحب نے کسی جگہ بڑے بڑے محقق بن جاندے نے کسی جگہ صوفیاں والیاں گلاں انہاں لکھیا ہے عمر بن قتیبہ راوی بیان کردا تے عمر بن قتیبہ گل تے غور کرے آ جائے اے انہیں بیان کیتا ہے جدن نبی پاک دی ولادت ہوئی اس دن جناب جبریل نے تین جھنڈے لا دیتے نے ایک بیت المامور تے ایک بیت اللہ تے تے ایک نبی پاک دے گھر تے لو جی جھنڈیاں ثابت ہو گئیاں ہن اے نہ تے نبی پاک دی حدیث ہے نہ کسے صحابی دا قول ہے نہ کسے تابعی دا قول ہے نہ تبا تابی دا قول ہے نہ کسے محدث دا قول ہے نہ چو امام چو کسے دا قول ہے ایک قول کدا ہے عمر بن قتیبہ مجہول راوی ہن مجہور راوی کینو کہندے نے میرے پیچھے ماشاءاللہ فن دے امام تشریف فرمانے اللہ اکبر اللہ اکبر مجہور راوی کینو کہندے نے ہن ایتھوں کو بندہ آئے تے تانوں چوں ایتھوں بوتوں طرح بندے اٹھا کے لے جائے یار بتی چوک کے حادثہ ہو گیا ہے تے تسی اودے ناں نو جاندے ہو تسی اوتھے گئے ہو گے گل ہی کوئی نہیں ہور وی بندے تواڈے مگر دوڑ پے کی ہویا ہے حادثہ ہویا تے پھر یار اوتھے تے کوئی چیز نہیں تانوں کینے دسیا ہے فلانے نے وہ بندہ جان دو سچا ہے نہیں پتا نہیں جھوٹا ہے پتا نہیں وہ پیو کا نام کی ہے پتا نہیں ماں کا نام کی ہے پتا نہیں کتوں کا رہنے والا پتا آ جڑا نا پتا نہیں یہ کہہ دیں مجہور راوی پتا نہیں ہوں پتا نہیں پتا نہیں اتنے تمہیں کو گل دسے تو باہر کرو گے یہاں مولویا نے پتا نہیں پتا نہیں ہوئے یہاں اپنا بھی پتا نہیں پتا نہیں پتا نہیں یہاں اپنے دین کا بھی پتا نہیں پتا نہیں پتا نہیں پتا نہیں انہوں نے جلوس کا بھی پتا نہیں آیا کتوں آ گیا پر یہ پتا نہیں پتا نہیں آیا کتوں چڑھ گئے کھوتیا سڑیا نے اللہ اکبر اللہ اکبر لو باترا توجہ کر دے دایا نے گل جلوس دی ہو رہی ہے جلوس دی ہے میرے ہاں دوستاں تے وی نہ جلوس کرے تے پھر اگلی کے لائٹاں وی لانے ہاں وہ صرف ایدا حصہ ہے اسے پتا نہیں بندے دا کول ہے وہ کہندا ہے جدا نبی پاک معراج تے گئے پہلے اسمان تے اپنے ستون ویکھے روشن تے اللہ نے کہا جدن تہاڈی ولادت ہوئی سی نا ادن لائے سن تے تاں لائٹاں وی ثابت ہو گئیاں ہیں دیکھ لو کتنا بڑا جھوٹ ہے اے گل کیدی ہے نہ نبی پاک دی حدیث ہے نہ قولے سے ابھی نہ کسے تابعی دا قول نہ تبا تابعی دا نہ کسے امام دا نہ محدث دا اے قول کیدا ہے پتا نہیں پتا نہیں پتا نہیں تیرے دین دا بھی پتا نہیں پتا نہیں تیرے مشن دا بھی پتا نہیں پتا نہیں پتا ہن بات نہ توجہ کردا جا اگلی گل ہن دو گلاں کیتیاں نے عید میلاد النبی جلوس میلاد النبی ہن میں گل کراں جشن میلاد النبی جشن جشن میرے نبی جشن منان نہیں آئے صحیح بخاری پڑھ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے مینو اللہ نے آرڈر دیتا ہے او میرے تو مینو آرڈر ملیا حکم ملیا میں اونی دیر لوکاں نال لڑدا رہاں جب تک لوکی اللہ دی توحید تے میری رسالت نو تسلیم نہ کر لین پنجے نمازاں نہ پڑھن تے زکات ادا نہ کر اونی دیر میں لڑدا رہاں او میرے پیغمبر دا مشن ہے مشن میرے نبی جشن منان نہیں آئے مشن منان آئے نے اگر جشن دا منا خوشی کرنے میرے نبی نے خوشی کیویں منائی ہے سب تو بڑی خوشی ہے میرے آقا نو کدن ہوئی جدن مکہ مکرمہ فتح ہویا مکہ مکرمہ فتح ہویا ادھر میرے آقا نو خوشی ہے میرے نبی نے کیویں منائی ہے میرے پیغمبر نے کسے نو پگڑیاں دا آرڈر نہیں دیتا شور شرابے دا آرڈر نہیں دیتا نبی پاک نے اپنا سر اللہ دے اگے آزینہ چکائے ہیں تے مکہ مکرمہ میں داخل ہوئے نے الحمدللہ وحدہ ہوا نصارا عبدہ میرے پیغمبر اللہ دی توحید نغمے الاپ دے داخل ہوئے نے تینوں جشنا دی پئی ہے مینوں ایک گل ہور وی یاد آئی ایک بڑی مزیدار گل لان لگی پر ایک حدیث سنا لا سنن ابن ماجہ دے اندر حدیث ہے سند دی اسانے او ٹھیک ہے سند انشاءاللہ لو بات را توجہ کر دے نایا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے ان قریب ایسے حکمران آن گے یا ایسے
گان گے یوت فیعون سنتا جڑے سنتاں نو بیٹان گے وا یا عملون بل بدعت تے بدعت تے عمل کرن گے انہاں دی نشانی کی ہے وا یو اخرون صلاتا اما واقی تے ہا انہاں دی نشانی ہے او نمازاں نو انہاں دے ٹائم تو لیٹ پڑھن گے ہن غلط دا غور کرنا بڑا اک مزیدار گل آن لگی ہے کہ جڑے بتی بندے نے او کی کرن گے سنتاں نو مٹان گے بتاں نو پھیلان گے نمازاں نو ٹائماں تو لیٹ پڑھن گے او کاڑے کمان دے اُتے لکھیا سی او کاڑے شریف اک مہم تے لکھیا سی جشن عید میلاد النبی کی خوشی میں داڑیاں فری مڑواؤ مولانا حافظ عمر صدیق صاحب حافظ اللہ فرما رہے نے اور ایک جگہ لکھیا ہے سینمے تے کہ جشن میلاد دی خوشی اندر شو فری بکھائے جان گے ہن آ ویکھو بھائی آ سنت ہے نا نبی پاک دی یار آواز نہیں آئی سنت ہے نا بولو بھائی آ سنت ہے نا تے نبی پاک نے نشانی بیتیاں دی کی دسی ہے یتفعون سنتا سنتا نو مٹان گے یتفعون سنتا سنتا نو مٹان گے ہن تو بتاں تے عمل کرن گے ہن بتی نے کی لکھیا ہے میلاد النبی دی خوشی دے اندر شے فری دی جائے گی داڑیاں فری منیاں جان گیاں اللہ دے رسول دی حدیث 100% سچ ہو گئی ہے سچ تے پہلا سی لیکن گل واضح ہو گئی بتی لوکی جڑے نے سنتا نو مٹان گے تانو ودان گے نشانی کی ہے کہ او نمازاں نو لیٹ پڑیا کرن گے نمازاں نو لیٹ چونکہ علماء کرام تشریف فرمانے اے گلاں کچھ رہ گئیاں نے اجے محفل میلاد کر کر میلاد مناؤ انشاءاللہ پھر کسے لے گلاں ہون گیاں چونکہ علماء کثیر تعداد اندر تشریف فرما اللہ الرحم یا اللہ ساڈی اس کانفرنس نو لوگاں واسطے مشعل راہ بنا مؤثر بنا دے اللہ ہدایت دا ذریعہ بنا دے آخر دعوانا ان الحمدللہ